салом ба ҳамаи шумо дӯстони азиз, ман барои шумо ширкати шифофарморо пешниҳод менамоям. ҳиҷомаи бепул дар шаҳри Москва барои ҳам занҳо ва ҳам мардҳо, гиёҳҳо барои санги гурда, меъда, дил ва инчунин кремҳо барои нест кардани маршина, нест кардани дохҳои рӯй, инчунин гиёҳҳо барои сафедшавии рӯй ва псориазм. доставка ба тамоми шаҳру ноҳияҳои Тоҷикистон ва Россия ройгон аст. рӯзҳо дар барномаи шумо чандин нафарро тамошо кардам. من با یگان ذات مردک باور ندارم دیگه. باور نداری چی با میری خطیش؟ چی با باغ رفتی؟ چی با طرف خونه رفتی؟ که در برنامه قول میتونم که روزای نزدیک هست توی. بیاد که در راه عشق زیادتر مردها میسوزن. مردها راست قولا. روسیه اگه ما که مرد هستیم شاید درد خودمان بدونیم. باز ما درد درونی دختر نمیدونیم که وای چی عاشق میشه و چی میسوزه. همیشه فقط در چشمشون اشک و غم تمام. چرا در آن همین حالتی که شما عاشق بودید و بعداً باید اوله دار میشدید در دوام یک سال شما عروس گفتید چرا نیفتید؟ یا اینکه بدیلتان نزدیک نبود یا اینکه نتوانستید عشق خود را فراموش کنید؟ که من فکر میکنم که بدیلتان نزدیک نیفتید. چه جانگره نیستم که جان یگام خدمت یگام گپای بگو واتساپ داره گفتم ها نمره واتساپ ما دادم شه یک صورت بکن همون دختره که ما باید میگرفتم شه بغل هم بچه عکس گرفته. مردها در چندین برنامه من میگن که دیگه به یگام ذاتی مرد من باور ندارم. زیادشون میگن که من دیگه به یگام مرد باور کردن نمیتونم. مردها خب شما میگید که زنهای زیادی ما میگن که مردها نامردن. بله. مردها برای چی نامردن؟ برای اونه که عروس شقتی جورش دید یا اینکه برای اون نامرده که او بچه را خیانت کرد، برای اون نامرده که دختر اومد گفت که من بیمار اومد اپلت من دکتر به همون نامرده. همین بینن فرانوز وقتی که مردها این کارا رو میبینن چه با مردی کنن. این حوض من یک خودم ای تجربه خودم میگم با یک دختر گپ زدم با دو کودک، با یک فرزند، با سه فرزند خودشان خورنده پوشانده ایستادن. هست حتی مردهایی که برای علمی فرزند خودشان نمیدهند. بله من فهمیدم این را. وقتی نه همون نفری که در برنامه شما میشینن فرانوز همین وقتی میگن مردها نامردن همون نفرا خودشون همین کارا کردگی هم باور کرد. همون نفری که در برنامه میان همین گپ میگن بگو که اهل دین شما رو همین خیلی گفت وقتی هیچ یک میشه و فرانوز یک شما دختری هستین که مقصد صاحب فرزند به هیچ پرتوفته میشه و دوستان و مخلصان عزیز، آن نفرانی که در سامانه فراموز لایف آبونه هستند میدونن که من یک سال باز است با شرکت اکای جورابک همکاری دارم و شرکت اکای جورابک آن برادرانی که در غریبه هستند و میخوان که از گرانسه گذران تا به گرانسه روند اکای جورابک آنها را تا به گرانسه برده میرساند با ماشین های کامفورت نیز زمانوی. رقم هایش را میگذارم نویسیدش زنگ است بزنید برای شما معلومات بیشتر را میدهد. مرحمت اکای جورابک امروز در خدمت برادران غریب است. مرحمت. سلام عرض میکنم به همه شما تماشابینان و مخلصان سامانه فراموز لایف. میدونید امروز کی را در برنامه دعوت کردیم؟ باوری دارم که تمام شما اکثریت زنها و بسیاری از مردها انا همین روز انتظار بودن که من دعوت نمایم و یک سوالی که بی جواب است برای مخلصان جواب گیرم. امروز دعوت نمودیم اهل‌دین فیض‌دین را به خاطر یک سوال که در سایت‌های اجتماعی زیادی از سوال‌ها می‌شود که از همه زیاد کی توی است و در سایت اینستاگرامش من زیاد از یک سال است که می‌بینم روزهای نزدیک توی است، روزهای نزدیک توی است و بالاخره مان که ماه ایول توی است و من امروز راستی هم دعوت کردیم هم انتظاری کشیدیم که در سوال پاسخ گیریم که همین توی اکای اهل‌دین روزهای نزدیکش کی می‌رسیده باشد. خوش آمدید میگم شما رو با برنامه. تشکر زیاد که رد نکردید و امروز مهمان برنامه ما شدید. سلامت باشی فرانوزم. تشکر زیاد که در برنامه دعوت نکردی. ای قدیر مجبور قفیدیم. سلامت باشید. باور کنین همین سوال باز هم در همین برنامه مرا پیش ای برنامه گفتی دیگه سوال است خیر. بله. مجبوریم که اگه ثبت رفته سه جواب بگردونیم. مدت یک سال همین سوال باور میکنیم مرا الکی کسلی کرد. خیر در یک سال نیفته بودم. دیگه مجبور بودم در کافتگاه عروس بودم. مجبور بودم که هر روز دستورش بگم که خیر من روزهای نزدیک نشوه بگم که خیر نیافتم حالی انشالله 60% کار الکی پختگی مصلحت شدگی اگه ماه ایون توی گفته بودم خیر کم هر یک انسان کمبودی داره فرانوز. بله.
حاضر تعمیر خانه ما موندگی یا یک دو کمبودی دیگه موندگی ما سروسیمه بعد نیستم که ما یافتم علاقه بارد تیز برم بگیرم بیارم شه خیلی نو یافته موند ویم کارش تمام کنه به اتمام برسونم منم کارم به انجام برسونم خیلی سروسیمه بعد نیستم اکه در برنامه قول میتم که روزای نزدیک هست توی برای چی که یافتگیم در استوریسا میگفتم یا که همراه پاتیشکا وقتی استوریس میکردم سوال جواب همیشه یک سوال است بله اکه الین که زن میگیری اکه الین توی که اوف باور که همین سوال یا 13 کیلو خراب میکرده بود یک سوال میتیم راستی جواب تیم مرحبا. چون یک سوال است که در چشمتان نگاه دارم یک سال باز برای چی نیافتد عروض شونده و یا که از عشق سوختگی بودد کدامش زیادتر بود یا که در همون جدایی بوده که باید اول فراموش کنید عشق خودتان رو بعد زن گیرید یا اینکه عشق بود نبود اینش فرانوز جان هر یک انسان وقتی عاشق می شود برای فراموش کردن عشق خود خیلی عذاب ها میکشه بله. چی زن باشد چی مرد باشد بعضی ها میگن که مردها علاقه تیز فراموش میکنن نه مردها همیشه درون به درون میسوزن دخترها علاقه گریه میکنن یا که غمگین میشوند خودشان نشون میکنن زود فراموش میکنن اما مردها درون به درون زیاد میسوزن عشق وقتی انسان اگر عاشق شد فکر میکنم که فراموش کردنش خیلی مشکله یعنی که شما میگوید که در راه عشق زیادتر مردها میسوزن مردها راست قولا راستی اگه ما که مرد هستیم شاید درد خودمان بدونیم باز ما درد درون دختر نمیدونیم که وای چه عاشق میشه و چه میسوزه همیشه فقط در چشمشون اشک و غم تمام مردها درون به درون میسوزن خودشون نشون نمیدن که من عاشق شدم یا که دیگر پس چرا در آن همین حالتی که شما عاشق بودید و بعدا باید آیله دار میشدید در دوام یک سال شما عروس کفتید چرا نیافتید یا اینکه بدیلتان نزدیک نبود یا اینکه نتوانستید عشق خود را فراموش کنید که من فکر میکنم که بدیلتان نزدیک نیافتید نه بدیل نزدیک هست گفتی خودت فرانوس که همه میدونستن که من توی داشتم بله همین کم اگر موضوع بریم برایم خیلی علاقه مردم میدونستن توی ما نشید خیلی اگه ای سوال ها همه پادپیشکا مخلصا با خبر هستن راستی که وقتی در جستجوی عروس بودم یک دخترک معقولم شد اگه خیلی سختی بد نیو خیلی به یک دیدن علاقه گفتم که من باید همین بگیرم در دوام زندگی انسان دوست می‌داره بله بعد از چند لحظه هایی که توی ما برپا نشد خیلی دیدم شاید دخترک خوش رو رفتم قصد صحبت کردم راستی فرانوس چی گپی بود گفتم شه و همه گپا روزی شد خیلی خودش میدونست که چی گپ در بین مشترکیه در اینترنت ها چی آوازه گفتم خیلی ما روزنامه‌نگاری اگر نشه بگم که وای حقیقت بود گفتم ما برنامه خیلی بود خیلی صحبت کردیم و همه چی راضی شد دوستیگر میدونی 2 روز پس بود یا 3 روز پس بود یک بچه زنگ زد اول که ما آماده بودیم که وای بگیرم یک بچه زنگ زد گفت که اهلیدین من میدونم تو مردی جنگ کردن برای ما تو خوب نیسته گفتم چی با من بچه جنگره نیستم که جون یگام خدمت یگام گپای بگو واتساپ داری گفتم ها نمره واتساپ ما دادم شه یک صورت روی کرد همون دختره که من باید میگرفتم شه بغل هم بچه عکس گرفته گفتم من خیلی همیشه پیش پا میخرم دیگه چیکار کنم چرا در این راه فقط شما همین خیر خیلی نصیب تقدیره بعد یک چیز دیگر شما میگن که در انا همون قریبی توی بوده باید میگرفتن الکه یافته بودن شما همین گونه گرفت دیدن الکه در واتساپ یگم چنان گفتم دختره وقتی زنگ زدم اول نگفتم که من همکاری صورتایی تو دیدم گفتم یک بچه مرا زنگ زد او بچه تا گیرم ما چه خیلی کنیم اخی مرا زنگ زد که تو نگیش من میگیرم چه خیر کدوم من انتخاب میکنی ای گفت من وای رو نمیشناسم همین دختر گیرمش 100 نفر گفت بعد مستی هدیه وای باور کرد رفتم یا با واتساپ درست صورت گرفتم در واتساپ شروع کردم که گرفت 4 مونده یک سوال دیگر من اگر طرف دختر رو اگر نگیرم نمیشه برای من زن هستم شما میگن که من صورت دیدم در حقیقتا هست میگن که دختر 100 کس خریداره یک کس نکن در حقیقتا میگیره چون گلم 100 کس میبیه خریدار میشه یک کس میگیرش در چندین برنامه‌ای که ما با زن‌ها برنامه میکنیم صحبت میشه که من زن هستم امروزا در سایت اجتماعی من در اینستاگرام به نهایت زیاد مینویسن که
апа аз фалон мард ман шикаст хӯрдам, апа аз фалон мард ман дурӯғ гуфт. Ё ин ки мардҳо дар чандин барномаҳо мегӯянд ки дигар ба ягон зоти мард ман бовар надорам. Зиёдашон мегӯянд ки ман дигар ба ягон мард бовар карда наметавонам. Мардҳо ҳама як хеланд, ҳама якрӯ ҳастанд, як гап доранд. агар ба ана ҳамун забони ана ҳамун занҳо агар гап занам, мегӯянд ки ҳама мардҳо қариб ҳамаашон, не ҳамаи ҳамаашон, баъзеашон номард ҳастанд. ман ҳамин суханро дар чандин барнома, ҳатто ман қайчӣ кардам, дар чандин сайтҳои иҷтимоӣ менависам, дар комментариҳои ман агар аҳамияте дар барномаҳое ки баҳс оиди ана ҳамин занҳое ки аллакай ҷудо шудан ёки занҳое ки фиреб хӯрдан аз тарафи мардҳо, дар комментария ман бениҳоят зиёд аст ки апаҷон ин гап рост аст, апаҷон чӣ кор кунем. ман ҳамин савола шумо тарафи мардҳоро гирифтеду занро гуфтед ки ман ҳамин гуна қарибии туи буд. ман ҳамин суханҳоро ман гуфтам то чӣ андоза ҳамин суханҳо рост аст ки ин қадар занҳои мо аллакай баъзеашон ба дод омадаанд. фараноз, ман ба ин суол шумо посух мегардонам, лекин ба иззати нафси ҳамаи занҳо намерасам. не, мақсади акали мақсади мо ба нафси мардҳо ё ки занҳо расидан нест, танҳо фикру ақидаи имрӯзаи худамонро мегӯем. бале, хоб, шумо мегӯед ки занҳои зиёди мо мегӯянд ки мардҳо номарданд. бале, мардҳо барои чӣ номарданд? барои оне ки арӯз шақати ҷураш дид, ё ин ки барои ӯ номардае ки ӯ бачаро хиёнат кард, барои ӯ номардае ки духтар омад гуфт ки ман бемор омада пулте ма духтур бе ҳамун номардае. ҳамин савол шояд ҷавобаш ҳамиқа бошад. барои анамин имрӯза зиёди занҳои мо мегӯянд ки мардҳо номарданд. мардҳо ҳамеша марданд. як саволи вақти дигар, ба мард хиёнат накун, вақти марда дурӯғ нагуву пилча накану мард мемонад. вақти мард ки ин корро шадид, баъд ҳамеша як гап доранд, мардҳои мо номарданд. пас як саволи дигар, корро мебинанд фараноз, вақте ки мардҳо ин корро мебинанд, чӣ хел бо мардӣ кунанд? ин ҳозир ман як худам ай таҷрибаи худам мегӯям, бо як духтар гап задам, хеле гап задам, пеши Фотима буду, пеши дигару дигар. вақти қатъи гап задам, ман рафтам ҳамон одама қатъи дӯсти наздики худам дидам. хай ягон чӣ нагуфтам шам, ман таваккал ба худо мегӯям, хеле худам беқадрам намекунам, қатъи ҷанг шам ё бигӯм ман та дӯст медоштам дигару дигар. ман пишти кор мешавам, кӯшиш кардам мекунам ки худам хеле одамои паст дур кунам. баъди чанд вақт омад, ай ман узрхоҳӣ кард, мегӯм чӣ мехоҳӣ? мега қатъин бимон. охир мегӯм ман қатъи ҷурам дидам, ман чӣ хел номусум мегира ки қатъи гап занам? мега хай ҳозир қатъиш нестам ку. фикр кунед ки як калима ҳозир қатъиш нестам ку. баъд мо номард мешем. пас як саволи дигар, чун дар ин савол чуқуртар рафтем, ман савол метиҳам. занҳое ки телефон надоранд, занҳое ки дар қишлоқ ҳастанд, аз қишлоқ мебинанд ки умуман надидагия нагумҷара, онҳо паршикаста мешаванд, як нафари дигар дар зиндагии онҳо медарад. ба ин чӣ гуфтанӣ ҳастед? ба ин гуфтанӣ ҳастам ки шояд тоқат намекунанд. мард ҳеҷ вақт аз зан ҷудо намешавад. занҳо бетоқатӣ мекунанд. рӯзеш мешавад хай мард кор намекунад, кор намекунӣ, ман гишнаем, ман ташнаем. бояд ба ҳамаи тоқат кард. бовар ки фараноз ҳозир бисёр одамон ман медонам ки дигар хел гап менависанд дар комментария, не ки ман аз таҷрибаи мардум мегӯям ҳамин чизора. худам ҳаста як духтарак, падараш сумдор, як бачаак хай сумдор буд, якдигариша гирифтанд. дар охир мард камтар шикаст хӯрд, ай вазифа ронд, камтар бепул шид. фақат ҳамеша таъна ки бе якдигариш наметонистанд. ҳамеша таъна ба мард, ту кор намекунӣ, ту сум надорӣ, то кай ман бурам ай хонамон пул биёрам. мардак мега охир чӣ кам будӣ дорӣ, шикамат сер, танак либос дора, чӣ ба ай хонатон ту сум миёрӣ? ман бепул наметавонам. фикр кунед ки зани мардак вақте дар никоҳи ӯ мардак рост мега ташна нест, гишна нест, сум чӣ дар кора ӯ занда? ман бе сум наметавонам. барои ин қакор ки мардак ҳозир сумдор нашид, биромад рафт. акай Алдин, чун аз мардҳо ҳарф задед, аз пуштии мардҳо гап задед, ман на пушти мардҳоро мегирам, на пушти занҳоро. ҳарче ки дар зиндагӣ ҳар кас аз таҷрибаи рӯзгори дидагии худаш гап мезанад. ман аз он лаҳза гап намезанам ки зиндагии ман худам хуб аст. ҳама медонад ки оила дорам, фарзанд дорам, вале аз диди он занҳое ки имрӯз дар кӯча монданду аз мардҳо шикаст хӯрданд, ман ҳарф мезанам. ман чандин занҳоеро дидам ки дар баъзе ҷоҳо фарош кор мекунанд, дар баъзе ҷоҳо мераванд пасуда мешаванд, бо 2 кӯдак, бо 1 фарзанд, бо 3 фарзанд худашон хӯронда пӯшонда истоданд. ҳаст ҳатто мардҳое ки барои алимини фарзанди худашон намедиҳанд, аз алимин ҳатто мегрезанд.
آن پدران را دیدم که با چشمان خود که زنگ نمیزنند حداقل یک بار فرزندشان را حالشان را بپرسند. وقتی مرد که یگان خطای سخت زن شدید فکر میکنم که دیگر دوای عجیب نیست زندگی یا اینکه دیگر و دیگر. بعد از ما همه نفرها را نمیگیم که وای بد است و وای خوب است. همون نفرایی که در برنامه ها میشینن میگن مرد ها نامردن، همین پاسخی که ما گرداندم مخصوص همون نفرها میکنن مرد ها نامردند. خب مرد ها وقتی ترقتی کاولر دید، وقتی ترقتی جوراش دید، وقتی تر در دیسکوتک دید، وقتی تو فریبش کردی، وقتی تو پلش خوردی، بعد میایید اما مردک که میبینه میگه خیر خطابی شدیم خطابی میکنه. بعد میان در برنامه میشن اهل از تجربه زندگی خودشون نگه. بله من فهمیدم این را. وقتی نه همون نفری که در برنامه شما میشینن فراناز همین وقتی میگن مردها نامردن، همون نفرا خودشون همین کارا کردگی هم باور کرد. همون نفری که در برنامه میان همین گپ میگن بگو که اهل دین شما رو همین خیلی گفت، وقتی مردها رو نامرد میگن شما رو گفت که شما خودتون پستین، بعد مردها رو میان در برنامه پست میزنین. اگر اکل دین همین سخن شما را همون نفر که ما برنامه کردم همین سخن را گفت در پاسخ ان همین چیز شما اتویت گردونه شما قبول میکنین؟ اکید ما رو سیگم نمیدونم و یا کیان چیا جواب گردونه من در فرقیت نداره فرانوز جان. من درد دل خود ما گفتم من سخن وقتی شما میگوین که اومدن در برنامه گفتن مردها نامردن. بله. هر یک مرد ناموسش میآید. بله. خرش میکنه. برای چی نامردی کرد آخی؟ یه بار سوال نمید که برای چی به هیچ مرد ها نامرد میشه؟ من سوال دادم. این سوال ما دادگیم در پاسخم گرفتگیم که هست در همش هست که به هیچ مورا پرتفتگیم. به هیچ یک میشه و فرانوز یک شما دختری هستین که مقصد صاحب فرزند به هیچ پرتفته میشه و یک بار در فکر فرو برین. دختر وقتی که قدش گپ میزنی مردها یک خصلت دارن که یک هفته اگر گپ زنن الکی به همون دختر آموخته میشود، به همون دختر نمیتونن به هیچ وقتی که قطعی آموخته شوی و دوست بداری به یک بار ایوای دور شوی. اگر بحث ما اگر که تا چندی که رویم پایانم نداره. بله. بعد امروز ها در برنامه شما چندی نفر را تماشا کردم من با یگان ذات مردک باور ندارم دیگه. باور نداری چی به میری قطیش؟ چی به باغ رفتی؟ چی به طرفخانه رفتی؟ چی به تماشا رفتی؟ نگه اکل دیگه گپت ندارم باور پس چیکار من مردکا من هم پشت شما را گرفته هستم دخترکای خوبی مهربانی من پشت شما را میگیرم. نه که موقع همون نفرایی که میان چون اگرین میگیرن باید اول را یه نمود پاسخ بگردانیم که بس سوالشون انا همون زنهایی که در خطن با مثل شما گفتن در خطن گناهگار هستن، نه که هست با زنهایی که در خطن گناه ندارن، هست مردهایی که در نیمه راه میکنن هستن خیلی بعضی‌ها هستن 800 نفر 2 نفر بیا بگذار میگم که انا مرد هم مردهایی که فرانوز مردها همیشه مردن تمام بگذاریم بعد دیگه سوال زنهای خوب بسیار داریم. زنهای ما همیشه خوبن مهربانن زیاد داریم. قربانی همه زنهای تاجیک شویم. باور من دوستش میدارم اگه دوستشون میدارم. من همه زنها را در نظر ندارم فرانوز. من باز هم در همین آخری برنامه بین برنامه میگم که همون نفرایی که میان در روی میز میشن همراه شما میگن که مردها نامردن همین گپای من فقط همو در داخل داره تمام. چی بعد یار دختر قدیره نمیاد بگه که ای همو شوی من نامرد بود همو کاوالیری من نامرد بود چی با میشه دایی کشون میشه یکی پسند داده میکنه وای نامردی کرد. بس بحثای ما پایان ندارن زیرا که هر کس فکر عقیده خودش میگه که زندگی خودش میگه. مقصد توی ما چیه؟ مقصد الان توی شما دا میگذاریم ینگمون از ساحه صنعت است. نه عموما خداوند نکرد عموما اینترنت نفهمم. اگر او اینترنت بفهمم ممکن برنامه‌ای ما تماشا کنم پگاش اوکا علیدین جان پناه به خدا که من نمیشه. یک چیز دیگر فهمیدم که اگه علیدین بعد از توی بعد از اولاداری ترک همه چیز میکنه دیگر ساحه میگذره. نه تا عمر دارم کسب خود دوست میدارم. بهترین هر کسی با کسب ما پیش از زن گرفتن اول پیشش در میشینم میفهمونم گوش که اولادی ما بسیار مهمون دوست داره. ما صنعتکارا دخترم خونه مهمونی میاد زنم خونه مهمونی میاد مردم خونه مهمونی میاد همه رنگ مهمونی هم که خشتباری ما قبول کرد. بعد بعضا زنایی هستن که از همین تجربه از همین حیاتی صنعتکارا که
ایوای عروس بازی میکنن، ایوای قطعی دختر کلیپ کرد. من عموما در کلیپ کردن ما در برنامه ما دختر کی میآید چی میآید چی سوال میکنیم باید عموما کار نگیره، زندگی شیرین بخواه، یعنی که کاردار نشه، کاردار در کسب نشود، شکمش همه وقت سر هسته، به لباس نمیمونم شه، خدمتگارین بگیره مگر در بین پرچکو به طلا هم نمیمونم شه. پلش میتم که زنکش بگیره. نخواهی که در اول همش فهموندم روزی شده که با یه در بین زندگی میکنی. بله یا چی گفت بگم گوش که پیش اول گفتم تا روزی شدی تمام زنک تا بگی خب که. و یک چیز دیگر اکا اهلین را وقتای آخر در برنامه ها به نهایت کم میبینیم. چرا؟ خیلی یک سال غمم دادن فرانوس. پاتریچکو همه دیوانم کردن. وای پیش تویم شبم آخه توی مکنم بعد هر روز یک برنامه نو کنم. چرا یک سال توی نشده نکم خاموش بودید که من برنامه شما عموما در انا همون نکارایی که شما با کارام میدونم که یک سال خاموش بودم عاشق بودم آخه. در فکر سوزن خودم نه. هر روز عاشقی بیچاره پاتریچکو من میگم بخشش خیلی فراموش کردم کم کم. وقتی آدم عاشق شد چقدر خوشش دامو پارک بیا بریم جان بیاد به سرم. فراموش کردید عشق خودتون را؟ عشق هیچ وقت فراموش نمیشه فرانوس. اگر همه سخنها را ینگه گوش کنم اگر مایل ما گفتم شه ما گفتم اگه من کسی دوست می‌دارم تو ایادی من رفتن مادرش نه عشق نکم خیلی گفتم شه که گفتم در بین زندگی من تو سخت دوست می‌دارم ایوای از زیاد دوست می‌دارم میخنده خیلی دیدگی یک و همین یک برنامه که باید تو میشیم تمام مردم تاجیکستان دیدگی یک نخو و نبینه. میخواید که در آینده میتونه که فراموش کنید؟ نیت میکنه؟ من باور دارم که فراموش میکنم وقتی زن میگیرم توی کنم ممکن پگاش در فراموش کنم. بهترین شیرینی زندگی من قطعی زن رو میبینم دیگه فراموش میشه. زنده و سلامت باشین. باور میکنم بهترین سخنها سلامت باشین. در یک برنامه به نهایت سخت بحث شده بودیم. در این برنامه اجازه ندادم زیرا که نخواستم در هر برنامه که من شما رو دعوت میکنم به بحث خیلی بحث کردیم چندین برنده ها خطاگیشون اصلاح شد بعضیشون بحث کردن چندین کانال ها برهم خوردن. بله فرانوز من یک خصلت دارم که ایگام زود یادم نمیترسم وقتی من حقیقت گپ زنم بعد میدونم که چندین بعد هم برنامه چندین برنده هاشون گپ زدن من گفتم آخه میان خیلی خبر میرسونن من چی گپی زیادی گپ زدم مردک اگه زنگ میزنن اگه الدین گوش که مرا هم خیلی گفتی چرا میترسن زنگم نمیزنن نمیرم من تمام مردم در سایت اجتماعی ما چندین تاش نوشت که اپا فرانوز شما حقیقت و کتگی میکنه. من گفتم که ما روی شما کتگی میکنم دلی بوی جا شما باشین مادر. بله زنده و سلامت باشین. من آرزو دارم که توی شما روزهای نزدیک گفته‌تان برگزار شود و صاحب فرزندکای سالم و صالحه بگردید. اونقدر خوشبخت بگردید که دیگر از عشق اگر گفتتون بگن که نه من عائله بزرگ دارم. نخیر زنم دام عاشق بشه. بله. خب یک بار دیگر خوش آمدید به برنامه ما. چی گفتنی تشکر زیاد که خط پیش باید صحبت میکردیم با یک برنامه میکردیم شفته یک سالجابی عادی است مقصد آزاد است خیلی هر سخنی بله هر سخنی ناجو هم گفته باشم یکم نفر در سخت رسته باشد عذر زیاد خیلی خودتان فهمیده که برای کی گپ زدیم. باقی سربلند و خانه آباد باشین. همیشه با شما هستیم و با ما باشید. همه شما رو دوست می‌داریم. دستگیری شما پیشروی ما است. بله خیلی با اکالی دو ماه دیگه غمم نتین که علی توی کایای همه تا دعوت میکنم ستوریس میکنم. بهترین بار دیگر خوش شما موفقیت برای کار تمنا میکنم. خداوند شما هم همیشه نگهبان باشد. زنده و سلامت باشد. خوب دوستان عزیز من فکر میکنم که همه شما با سوالی که بی جواب بود امروز جواب گرفتید. تا برنامه‌های دیگر خیر. پیش از خیر گفتن من نیز گفتنی هستم که با آن زنها مردایی که اگر ذره سخنه که سخت رسیده باشد عذر می‌خواهم. چرا تنها ما فکرای خودمون را گفتیم و گذاشتیم. تا برنامه‌های دیگر خیر عزیزان.